السلام علیکم، گلیں چاروکاں، شما چون ئے؟ جوڑ وش برابر ئے؟ اور مرچی ما اتکگاں کیچ میوزیم ءَ اور شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءِ مرچی ابتدا ایں اور ما شمارا چی ابتدا بھی پیش داراں شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءِ اور ہمے وڑ بچارے۔ پروشتا منی، تو منا یل کتا۔ بیا کہ من تئی ہاترا مرگارا گورموشی دیاں، ملکموتا ہم گڑینا، بلکہ بیائے امشپی گورگی کل سمبہینا، بلکہ بیائے شپی۔ تئی گلیں دروشم منی چمانی دیما روت گئے۔ تئی گلیں دروشم۔ لگ بھگ کہیں پہ جو میں آرٹسٹ نہیں آتا۔ یہ شاہینہ آرٹ ہے اور دویم شاہینہ ہے۔ یہ کلیکشن بھی۔ منی نام لبرین بلوچ اور مرچی ما ادا موجود اوں شاہینہ شاہین آرٹس اکیڈمی ءِ اوپننگ بوتا مرچی اور سک خوشی ءِ گپے کہ تربت ءِ توکا اے وڑیں اپرچونٹی ہمے یوتھ ءِ واسطہ آیگ ءَ اور ہمے یوتھ ایشان اے چیزاں تے انوالو بہ باں۔ لیکن اے چیزا بھی من گوشگ لوٹی کہ ہمے یوتھ کہ ہر کجام ہستاں، ہر کجام آرٹسٹ آں، آ کس چیزے بنگ لوٹاں، چیزے ہستاں، آ دیما بہ بیائیں۔ چونکہ ما ہمیشہ منی یک کالے ما ہر جاگہ شیئر کنی کہ زندگی تہا یک چیزے کہ اگاں ما سلیکٹ کو کہ ہم منا اے چیز جوڑ بوگی تو آئرا کہ است آخر وتی گول ءَ اچیو بکنیں۔ اکثر ایشی کہ ہما اسکول دوران یک چیز سوچنے کہ منا اے چیز کنگی اور آئرا ما کہ است چاہے دور با۔ سو اے اکیڈمی ہما اسٹوڈنٹانی واسطہ ہیں کہ ہر کجام چیز جوڑ بیگ لوٹاں، آ لوٹاں کہ منا ایک پلیٹ فارم ملی تو ادا تمام آرٹسٹ، چاہے ہمے میوزک ہیں، چاہے ہمے پینٹنگ ہیں، تمام آرٹسٹ آت کناں۔ ادا باقاعدہ انو اوپننگ بوتا، آہستہ آہستہ انشاءاللہ ایشی تا کلاسز چیز سٹارٹ باں اور تی کلاس ہم گپت کناں۔ بچارے کہ ایشی تہا کہ ہر یوتھ کہ آ دیما رو یک بلائیں گپے کہ یک زالبولے شاہینہ شاہین شہ تربت ءَ دراتکا وتی یک نامے جوڑ کت جو کہ پورا پاکستان تہا رزانہ شما تمام بھی اے چیزا کت کنے۔ تو خوبصورتیں معاشرہ ءِ عکاسی کناں۔ بلے تہنا اشکی معاشرہ پہ روڈے بنائینگا، پہ نوکری ءَ نہ بیت، معاشرہ پہ خوبصورتی بھی لوٹی، عقل و شعور و ڈیولپمنٹ و ذہنی ترقی بھی لوٹی۔ اے آرٹسٹ کہ استیں عام مردم نہ باں، بہترین مردم باں۔ تربت ءَ آرٹسٹاناں یک سینٹرے نہ بوتگ کہ کجام ننداں وت متا گپ بکناں، وتی آرٹ ءَ شیئر بکناں، کہ دومی آئیڈیا شیئر بکناں۔ ادا چہ ایشاناں رہنمائی ملی، اسکولانی گونڈواناں، کالجانی گونڈواناں، جنکاناں، بچکاناں، درستاناں۔ اے دفتر ءَ چہ منی خیال ءَ اے سفر شروع بی و کیچ ءِ توکا یا بلوچستان ءِ توکا یک بلاہیں آرٹ ءِ کامیابی ءِ سیما کیت۔ شمارا باز باز مبارک۔ آرٹ ءِ چیز ما سلیکٹ کتا کہ مئے اکیڈمی نیمگ ءَ چہ ما کتاب ہم پبلش کتا، شاہینہ ءِ گوستگیں کتاب بیتا۔ انو ما چونکہ رائٹر ہم آرٹسٹ آں، یوٹیوبر ہم آرٹسٹ آں، مطلب آرٹسٹ آنی الگ الگ فیلڈ ہستے، خالی پینٹنگ والا ہما کہ پینٹنگ جوڑ کناں، آ آرٹسٹ گوشگ نہ باں۔ اے آہستہ آہستہ مئے جہد ہے کہ ما اوور آل آرٹسٹ آنی سرا کار بکناں کہ مئے چیز انت، اے ہم یک آرٹ اے۔ اے چیز، فوٹو ءِ سرا بنائینتا، جانورانی، پس ءِ چیزانی دستی کارے۔ ہاں۔ ایشی ءَ چہ پد نوں شاہینہ ساری ءَ تہنا تئی لوگ ءَ تئی گوہار بوتا، تئی ماس پتانی چک بوتا۔ مرچی ءَ چہ پد ایشی ءَ کہ درستیں سسٹم ءَ پد شاہینہ بلوچستان ءِ چک ایں و تیوگیں بلوچستان ءِ واستہ کہ استیں یک لیڈرے، آرٹ ءِ یک لیڈرے ءِ پیم ءَ زانیں۔ پھول کھلتے ہیں، لوگ ملتے ہیں یوں ہی، پت جھڑ میں جو پھول مرجھا جاتے ہیں، وہ بہاروں کے آنے سے کھلتے نہیں۔ کچھ لوگ ایک روز جو بچھڑ جاتے ہیں، وہ ہزاروں کے آنے سے ملتے نہیں۔ عمر بھر چاہے کوئی پکارا کرے ان کا نام۔ زبردست قدم ہے جو اٹھایا گیا، اور I think so اس طرح کے قدم جو ہیں، یہ آپ سب کو پتا ہوگا کہ یہ پرائیویٹ دروگاں تئی وعدہ، اڑے وعدہ، تئی قول و ارادہ۔ من چون بے ساگاں کہ تئی ظلم زیادہ۔ جعفر جان، تئی لک منتوار، ما ترا گندیں مدام، کیچ ءَ ہرچ وڑے کہ ایکٹیویٹیز بوگا باں، تو شریں وڑے آیاں کور کنگا ئے، ہما کہ مئے علاقہ ءَ ہما کہ نیگیٹیوٹی ہستیں کہ آ دنیا ءِ دیما روگا انت، تو ہما کہ پازیٹیو چیز ہستاں تو آیاں دیما آرگا ئے، تئی جہد ستا کرزی۔ ما واناں مہر حدیثاں، گوں مہر آیا۔ گلیں چاروکاں، ما شمارا شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءِ افتتاح بھی ما شمارا بوت اور ما شمارا پیش داشت۔ سنگتاں، گڑا ما وتی ویڈیو ہمدا چہ اینڈ کنگا ایں۔ گڑا سنگتاں، شما ہر کجا ئے وش و سلامت باتے۔